ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي ٺٽو مان خبر ڏيندا هلون ته اڄ ٺٽي ۾ اڳوڻي صوبائي وزير مرحوم سيد اعجاز علي شاهه شيرازي جي چاليهي جي تقريب جي موقعي تي سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه کان 2012 ۾ استاد جي ڀرتي جي باري ۾ پڇيل هڪ سوال جي جواب ۾ چيو ته 2012 ۾ استادن جي اسامين تي تعداد کان وڌيڪ ڀرتين جو معاملو ٿيو هو ۽ ان بابت جتي جتي جاچ پڙتال ٿيندي پئي وڃي اتي ڀرتين جو معاملو ڪليئر ڪيو پيو وڃي. وڏي وزير چيو ته پيپلز پارٽي ماڻهن کان روزگار کسڻ نه بلڪه ماڻهن کي روزگار ڏيڻ جي يقين رکي ٿي. مرحوم سيد اعجاز علي شاهه شيرازي جي مغفرت ۽ بلند درجات لاء اجتماعي دعا پڻ ڪئي وئي. تقريب ۾ سنڌ جي اطلاعات ۽ بلديات سيد ناصر حسين شاهه، مرحوم سيد اعجاز علي شاهه جي پٽ M N A Syed Ayaz Ali Shah Shirazi, M P A Syed Riaz Hussain Shah Shirazi, M P A Syed Shah Hussain Shah Shirazi, M P A Imdad Ali Pitafi, Taj Haider, Waqar Mehdi, Muhammad Ali Malkani, Arbab Wazir, Memon, D I G Hyderabad Sharjeel Kharal سميت ضلعي ٺٽي جي سياسي ۽ سماجي شخصيتن کان علاوه ماڻهن جي وڏي انگ شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.